قمر عباس کوں ݙیکھ کے سبق حاصل کرو جو جیویں چاچو افسر ہو کے میکوں خون ݙیوݨ آسی، ایویں سمجھو میݙی زندگی ہک مہینہ اڳاں کرݨ آسی۔ زندگی موت تاں میݙے اللہ دے ہتھ اچ ہے، لیکن اے تساں سݨی ودے ہوسو، ہک انسان دی جان بچاؤ تاں تساں ساری دنیا دی جان بچائی ہے۔ چاچو صرف انسانیت دے ناں تے خون عطیہ میکوں کریسی۔ صرف انسان دا احساس ہے چاچو دے اندر، باقی نہ میں اوکوں ڄاݨداں، نہ او میکوں ڄاݨدے۔ خدارا ہتھ ٻنھ کے تہاکوں منت کرینداں، اگر ایں چاچو کوں ݙیکھ کے تساں سبق حاصل کرو ہا تے نہ میں تے نہ میݙے جیہے مریض ٻچے خون واسطے ہسپتالاں نہ تڑپن ہا۔